ہیں کہ ٹیچر کلاس میں کیسے پڑھا رہا ہے، آپ نے اس کو کاپی کرنا ہے انشاءاللہ، ٹھیک ہے۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما۔ آیت نمبر 55۔ آج ہم کس رول نمبر سے سٹارٹ لیں گے؟ رول نمبر 12 سے لینا جی 1 سے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، تشدید واضح کیجیے، من الشیطان الرجیم، دونوں واضح رکھیے، را۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى، منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى، ولقد أريناه آياتنا كلها فكذب وأبى، ولقد أريناه آياتنا كلها فكذب وأبى، قال جئتنا لتخرجنا من أرضنا بسحرك يا موسى، قال أجئتنا لتخرجنا من أرضنا بسحرك يا موسى، فلنأتينك بسحر مثله فاجعل بيننا وبينك موعدا لا نخلفه نحن ولا أنت مكانا سوى، فاجعل بيننا وبينك موعدا لا نخلفه نحن ولا أنت مكانا سوى۔ لاسٹ ورڈ دوبارہ پڑھیے، سوى، آرام سے بند کرنی ہے، آواز جھٹکا نہیں لگنا ہے، سوا۔ قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى، قال موعدكم يوم الزينة وأن يحشر الناس ضحى، فتولى فرعون فجمع كيده ثم أتى، فتولى فرعون فجمع كيده ثم أتى، قال لهم موسى ويلكم لا تفتروا على الله كذبا فيسحتكم بعذاب، قال لهم موسى ويلكم لا تفتروا على الله كذبا فيسحتكم بعذاب، بیچ میں سانس نہیں توڑنا ہے، ایسے پراپر وقف کیجیے۔ قال لهم موسى ويلكم لا تفتروا على ويلكم لا تفتروا على الله كذبا فيسحتكم بعذاب، وقد خاب من افترى، وقد خاب من افترى، دال باریک رکھے، وقد خواب، وقد خاب۔ رول نمبر 2، فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى،
رول نمبر 3. رول نمبر 3 پڑھ لیجئے. رول نمبر 2 3 آپ 3 پڑھیے. 4 5 جی پڑھیے. فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى. فتنازعوا أمرهم بينهم وأسروا النجوى. اسر نہیں، دونوں راہ پر کیجیے. اسرون وأسروا النجوى. قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما. قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم. آواز کٹ گئی، آپ کی آواز بہت دور سے آ رہی ہے. مائک قریب کیجیے. اور وائٹ بٹا لینا ہے آپ نے، اور آپ کا فیس نظر بالکل بھی نہیں آتا. کیمرے کو سیٹ کیا جائے. قالوا إن هذان لساحران يريدان أن يخرجاكم من أرضكم بسحرهما. لساحرانی ہے، رانی نہیں. اچھا لساحران. وَيَذْهَبَا بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. وَيَذْهَبَا بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. لام کو موٹا نہیں کرنا. المثلى. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. بطریقہ نہیں پڑھنا، اس کو قا پڑھیے، پر کیجیے. بطریقتکم المثلی. بِطَرِيقَتِكُمُ پڑی نہیں پڑھنا ہے. توڑی نہیں. رازی. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. اب تو بھی باریک ہو گیا آپ کا. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. اب تو بھی باریک کر دیتے نا. بطریقتی. کتی کے قوتی باریک پور جو ہے ڈفرینشیٹ نہیں ہوتا. بِطَرِيقَتِكُمُ الْمُثْلَى. فَاجْمِعُوا كَيْدَكُمْ ثُمَّ أْتُوا صَفًّا. فَاجْمِعُوا كَيْدَكُمْ ثُمَّ أْتُوا صَفًّا. وَقَدْ أَفْلَحَ الْيَوْمَ مَنِ اسْتَعْلَى. قَدْ أَفْلَحَ الْيَوْمَ مَنِ اسْتَعْلَى. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى. قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى. کا کے قا القا. قال بل ألقوا. فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى. فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم. سحرهم نہیں، سے نہیں، سی
سحرهم يخيل إليه من سحرهم من أنها اخفا ڈراپ کر دیا من سحرهم أنها تسعى نہیں تسعى عین واضح تسعى موٹا نہیں کرنا تسعى باریک آواز اور وعیسی صاد کو پر کیجیے وعیسیہم سین پڑھا آپ نے اس کو وعيسيهم دوبارہ ایک دفعہ وعيسيهم نیکسٹ رول نمبر 6 فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى ابھی بھی بیٹا نہیں بیٹا فوراً سے جوائننگ دیا کریں انت بیٹا اس لیے جوائننگ ڈیلی ہوتی ہے آپ کی انت شاباش 3 دفعہ پڑھ لیں وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قال آمنتم له قبل أن آذن لكم بہت زیادہ آپ کا نا ہمس ہوتا ہے کھم نہیں بیٹا لکم نیچرل رکھیں اس کو لکم بہت زیادہ ہمس کی آواز نہیں آنی چاہیے لکم کیسے شاباش اور اخفا پھر صحیح نہیں تھا آپ کا جب میں خراب ہو جاتا ہے پڑھے ہاں ذرا دوبارہ اس کو ہلانا نہیں ہے بس اسٹریٹ رکھیں تاکہ مخرج کے قریب بس آمنتم دو طرح کی اسٹیجز نہیں ہونی چاہیے آمنتم بس باریک رکھے نا آمنتم پریکٹس کرنی اخفا کی مزید آپ نے إنه لكبيركم الذي علمكم السحر
فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل فلأقطعن أيديكم وأرجلكم من خلاف ولأصلبنكم في جذوع النخل. नखल नहीं बेटा, पुर कीजिए ख्वा को. النخل. ولتعلمن أينا أشد عذابا وأبقى. ولتعلمن أينا أشد عذابا وأبقى. قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض. दोबारा पढ़ दे वो इतना चलो. قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض. قالوا لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا فاقض ما أنت قاض. कलकला हो गया यहाँ पे आपका ना. नुसिरक إنما تقضي هذه الحياة الدنيا. إنما تقضي هذه الحياة الدنيا. रोल नंबर 6, 7, 8. बाजी वो आती है अभी मैं थोड़ा काम से. 9, 10. जी 9, 10 नहीं. 11. जी बाजी. तबिंदा आपका रोल नंबर क्या है? तबिंदा आपका क्या है बेटा? 2 है मेरा. बेटा आप लेट आए ना क्लास में, इसलिए आपकी बारी नहीं आई. चले पढ़ लें, फ़ायज़ा इंशाल्लाह कल पढ़ेंगे. आप पढ़ें. इन्ना आमन्ना बिरब्बिना लियग़फ़िर लना ख़तायाना वमा अक्रहतना अलैहि मिनस्सिह्र. إنا آمنا بربنا ليغفر لنا خطايانا وما أكرهتنا عليه من السحر. الله خير وأبقى. والله خير وأبقى. अब बा को बारीक करे. अबqa. أبقى. إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا. إنه من يأت ربه مجرما فإن له جهنم لا يموت فيها ولا يحيا. या को बिल्कुल लाइट रखे. याह्या. يحيا. ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات العلى. ومن يأته مؤمنا قد عمل الصالحات فأولئك لهم الدرجات
درجات العلا آئین پڑھے درجات العلا درجات العلا جنات عدن تجری من تحتها الأنهار خالدین فیہا جنات عدن تجری من تحتها الأنهار خالدين فيها وذلك جزاء من تزكى وذلك جزاء من تزكى وَلَقَدْ أَوْحَيْنَا إِلَى مُوسَىٰ أَنْ أَسْرِ بِعِبَادِي فَاضْرِبْ لَهُمْ طَرِيقًا فِي الْبَحْرِ يَبَسًا ولقد أوحينا إلى موسى أن أسر بعبادي فاضرب لهم بعبادی عبادی آئین بہت پر ہوتا ہے آپ کا عبادي جی ٹھیک ہے فاضرب لهم طريقا في البحر يبسا اٹکن ختم کرنی ہے بیٹا آپ ٹائمنگ سر کرتے ہیں پراپرلی اوکے کس کے ساتھ پیئر کرتے ہیں فائزہ لا تخاف دركا ولا تخشى لا تخاف دركا ولا تخشى شوني تخشى بری کرے فأتبعهم فرعون بجنوده فغشيهم من اليم ما غشيهم فأتبعهم فرعون بجنوده فغشيهم من اليم ما غشيهم غشيهم نہیں غشيهم ما غشيهم غشيهم نہیں بیٹا غشيهم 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 پھر ایک دفعہ غشيهم یا کا مخرج واضح نہیں غشيهم وضل فرعون قومه وما هدى وأضل فرعون قومه وما هدى فرعون آئین پڑھنی ہے بریک آپ کی آئین پورو جیسی فرعون فرعون عون فرعون عون نہیں بیٹا عون عون آئین واضح بھی نہیں ہے اتنا فرعون يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم وواعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى يا بني إسرائيل قد أنجيناكم من عدوكم ووعدناكم جانب الطور الأيمن ونزلنا عليكم المن والسلوى بیٹا اللہ نے جلی کی پیچھے دھیان سے پڑھیں ایک دفعہ جانب الطور طورل أيمن منی أيمن دھیان سے نشان لگا لیں یہاں پہ آئی مانا ہے اور اٹکن آتی ہے بیٹا آپ نے نا تھوڑی سی پریکٹس کرنی ہے مزید زیادہ پڑھیں گے تو پھر اٹکن ختم ہونی ہے بارک اللہ فیک لیسن آپ لوگوں نے رکوع تک کمپلیٹ کرنا ہے 89 تک